اج نا ولاگ بنانے نا مقصد اے سی کہ تساں کی اے دسنا، جس طرح کہ تساں ٹائٹل تے تھمب نیل وی تکیا ہوا ہے کہ اسلام گڑھ آلی سائیڈ پر جیہڑا او راتی وی کم جاری ہے، اور سامنے تساں تکنے پے ہو کہ لائٹاں آن ہوئی گئیاں۔ 7 بجی کے 23 منٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج نا جیہڑا ولاگ ہے، او نائٹ ولاگ اسی آکھی سکنے ہو، کیونکہ اج جیہڑا وے میں اتھا رٹھوا ہریام برج پر آیا واں، اور اس لے تقریباً 6 بجے نا ٹائم ہے، اور جیہڑا نا شام پینے تک، جیہڑا نا 7:30، 8 بجے تک جناب اتھا سٹے کرساں۔ اور تساں کی دساں جناب کہ راتی وی جیہڑا او اسلام گڑھ سائیڈ پر جیہڑا کٹنگ پروسیس ہے نا، او کنٹینیو رہنا وے، اور میرپور سائیڈ پر وی راتی جناب لیٹ نائٹ جیہڑا وے او کم بند ہونا وے۔ کافی زیادہ دوست جیہڑے نے او میسج کری رہے سن، اور کچھ بندے کمنٹ وی اس طرح نے کرنے سن کہ جناب، کم جیہڑا او سلو ہوئی گیا وے، اور صرف دنے کم ہونا وے، راتی کم کونی ہونا۔ جناب، جس طرح جس دن جیہڑا رٹھوا ہریام برج سٹارٹ ہویا وے، اتھا دوواں شفٹاں چ کم ہونا وے، اور انشاءاللہ تساں کی اج نے ولاگ وچ کمپلیٹ جیہڑی ہے نا اتھا نی ڈیٹیل دساں کہ جناب کتنے بجے تک جیہڑا وے میں اتھا موجود رہیا واں اور کم جیہڑا وے اتھا راتی وی ہون لگیا وے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، اور تساں کی شام نے مناظر جناب دسنے، بہوں خوبصورت جے منگلا ڈیم نے، اور فیر جناب تساں کی دساں ورکنگ سائٹ وی۔ پانی الگ سے نہ لنگا تے۔ آ، لاتے جی۔ اے بڑا خوبصورت جا ویو تکنے پے تساں، اور پانیے نے اندر تساں کی جیہڑے پرندے نظر آئی رہے نا، انہاں کی آخنے جناب مرغابیاں۔ تساں نی زبان وچ کیا آخنے نے ویسے؟ اتھا عام تاں مرغابی آخنے نے۔ جی جناب، تساں ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور سامنے تساں تکنے پے ہو کہ دوواں سائیڈاں پر جیہڑا نا او کٹنگ جاری ہے اس ٹائم۔ میرپور آلی سائیڈ پر جیہڑا نا کم کافی زیادہ تیز ہے، اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ اس طرح ڈسٹ جیہڑا نا او کافی زیادہ اڈی رہی ہے میرپور آلی سائیڈ پروں۔ اور اسلام گڑھ آلی سائیڈ پر وی سامنے تساں تکنے پے ہو کہ جیہڑا فنشنگ نا پروسیس ہے نا، او جاری ہے اس پاسے وی۔ تساں کی آواز جیہڑی ہے نا، او بالکل واضح آئی رہی ہوسی۔ اور میرپور آلی سائیڈ پر تساں تکنے پے ہو کہ کافی زیادہ بندے جیہڑے نے اس لے ٹاپ اپر موجود ہن۔ منگلا ڈیم نے پانیے نے اندر دیہاڑے دیہاڑے جیہڑا اضافہ ہونا جانا وے، اور جس طرح کہ پورے ملک اچ جیہڑا او سیلابی صورتحال ہے، اور کافی زیادہ جیہڑے دریا ن او بالکل فل ہوئی گئے ن۔ او جیہڑا دریائے پونچھ نا پانی جیہڑا وے او وی منگلا ڈیم نے اندر شامل ہوئی رہیا وے، اور اسے وجہ تو جیہڑا نا منگلا ڈیم نا لیول جیہڑا او بہت تیزی نال اپ ہوئی رہیا وے۔ بہت خوبصورت نظارہ، اور تساں ویڈیو نے ہائی لائٹس وچ تکیا ہوسی کہ جناب مرغابیاں جیہڑیاں نے او اتھا کافی زیادہ اس ٹائم اڈن لگیاں نے۔ ادھروں تکو جناب سورج نا نظارہ۔ اے سامنے تساں تکنے پے پانیے نے اندر۔ ماشاءاللہ۔ پورا جال جیہڑا نا او اک جگہ پر بیٹھیا وے۔ اگے تساں کی جیہڑا انہاں نے اڈنے نے مناظر سن، او وی میں تساں کی دسے ن۔ بہت خوبصورت ویو منگلا ڈیم نا تساں تکن لگے پے ہو۔ سورج نا عکس جیہڑا وا تساں تکنے پے ہو پانیے نے اندر۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو نا کہ پانی راؤنڈ اچ ہے۔ اور میں وی اس لے پانیے نے اندر ہی کھلتے آں۔ اے تکو۔ اس سائیڈ اپر تساں تکنے پے او رٹھوعہ ہریام برج نا میرپور آلی سائیڈ نا حصہ۔ اسلام گڑھ آلی سائیڈ اپر لائٹاں جیڑیاں نا او آن ہوئی گئیاں، کیونکہ میرپور سائیڈ اپر جیڑا وا او کم سٹاپ ہوئی جانا وا، لیکن جیڑا اسلام گڑھ سائیڈ ہے نا، اس نے پر راتیں جیڑا لیٹ نائٹ تک کم چلنا رہنا وا۔ اور سائیڈ اپر لائٹاں جیڑیاں نا او آن ہوئی گئیاں، کیونکہ راتی وی جناب لیبر نی شفٹ چینج ہونی ہے اور نائٹ وچ وی کم کرنے نو سائیڈ اپر۔ دن نے ٹائم جیڑا بہت زیادہ گرمی ہونی ہے، اور میں سوچیا کہ کیاں نہ اج شام نے ٹائم اپر ویڈیو بنائی جائے، کیاں کہ اس ٹائم نا جیڑا ویو ہے نا، او بہت خوبصورت آنا ہے، اور جس طرح کہ تساں اگے تکیا ہوا ہے، سورج غروب ہونے نے مناظر وی، اور گرمی جیڑی ہے نا، او بہت زیادہ ہے۔ پچھلے دناں تے بارشاں ہوئیاں، لیکن ہے کہ ہن جیڑا نا دوبارہ تو دھپ جیڑی سی نا، اج دیہاڑی وی بہت زیادہ تیز سی۔ اس سائیڈ اپر تساں تکنے پے او کہ سارے پلر جیڑے نے پانیاں نے اندر آئی گئے نے، اور پانیاں نے اندر انہاں نا عکس تکو تساں۔ اے سامنے تساں تکنے پے او بوٹ، جیڑی کمپنی آلے ہائر کیتی ہوئی ہے۔ اور اتھوں جناب جیڑا وی بندہ کوئی جانا نا اگر اسلام گڑھ آلی سائیڈ اپر لیبر نا، تو اس بوٹ نے ذریعے جانا ہے۔ کافی زیادہ ٹریول ہوئی گیا وا اتھوں۔ ہن تساں اندازہ کری سکنے ہو کہ اتھوں ہن آخری پلر تک کتنا وقفہ وا، اور اتھوں جیڑا وا اسلام گڑھ سائیڈ اپر وی ٹھیک ٹھاک ٹریولنگ ہے۔ اور انشاءاللہ بہت جلدی تساں کی اسلام گڑھ سائیڈ اپروں ویو کراساں کہ اس سائیڈ اپروں پانی جیڑا وا او کتھا تک پہنچی گیا وا۔ تھوڑی دیر پہلے نے تساں مناظر تکے اور ہن تکو تساں کہ سورج جیڑا وا بالکل اینڈ اپر لا گیا وا۔ شام پئی گئی ہے۔ اج نا ولاگ بنانے نا مقصد اے سی کہ تساں کی اے دسنا، جس طرح کہ تساں ٹائٹل تے تھمب نیل وی تکیا ہوا ہے کہ اسلام گڑھ آلی سائیڈ اپر جیڑا او راتی وی کم جاری ہے، اور سامنے تساں تکنے پے او کہ لائٹاں آن ہوئی گئیاں، جس طرح کہ میں پہلے وی تساں کی دسیاں، اور ہن تقریباً اے ہن اندھیرا پینے آلا ہے اور رات نے مناظر نے، اور راتی لیٹ نائٹ تک جیڑا وے نا او کنکریٹ جیڑا کٹنگ پروسیس ہے او ادھر چلن لگیا اور فنشنگ جیڑی ہے او ہون لگی ہوئی ہے۔ اس نے چ اے نہیں ہے کہ شام نے ٹائم جیڑا وے او کم بند کر چھوڑنے، یا بعض بندے اس چیزا کی وی آخنے کہ جی ہو سکنا کہ کم جیڑا وے او سلو ہوئی گیا وے، پہلے کم نہیں ہون لگیا، لیکن کم جیڑا وے اسے سپیڈ اپر ہی ہوئی رہیا وے۔ اور سامنے تساں تکن لگے وے او اسلام گڑھ سائیڈ، اور اس نے چ اج نے ولاگ وچ میں ایہہ دسنا چاہنا ساں کہ جناب راتی وی جیڑا وے او کم ہون لگیا وے اسلام گڑھ سائیڈ اپر۔ جس طرح کہ ڈے 1 تو تساں کی پتہ کہ ڈے نائٹ کم جیڑا وے او اسلام گڑھ اور میرپور سائیڈ ہونا رہیا وے، لیکن ہے کہ ہن جیڑا تساں تکن لگے وے او کہ کٹنگ پروسیس جیڑا وے او راتی وی ہون لگیا وے، اور میرپور سائیڈ اپر وی کٹنگ پروسیس جیڑا تساں لاسٹ ولاگ تکیا سی کہ کافی زیادہ کٹنگ پروسیس جیڑا ہوئی گیا وے، اور انشاءاللہ بہت جلد جیڑا وے میرپور سائیڈ اپر وی کٹنگ پروسیس جیڑا کمپلیٹ ہوئی جاسی، اور اسلام گڑھ سائیڈ اپر کٹنگ پروسیس مکمل ہوئی گیا، جسٹ ہن جیڑا نا فنشنگ جیڑی ہے او رہی گئی ہے۔ ادھر تساں تکن لگے وے ہو کہ سورج جیڑا نا بالکل غروب ہوئی گیا وے، اور منگلا ڈیم نا ویو تکو تساں اس ٹائم نال۔ اور رٹھوعہ ہریام برج نا کم جیڑا وے او راتی وی جناب کنٹینیو ہے۔ اے سامنے تساں تکنے پے او کہ لائٹنگ نا بندوبست ہویا وے، اور جس طرح ڈے 1 تو جیڑا وے اتھے کم دو شفٹاں چ ہونا سی، اسے طرح ہن وی جیڑا کم او ڈے نائٹ ہوئی رہیا وے۔ اور کیونکہ بہوں ہارڈ کم ہے اس کی کنکریٹ کی توڑنا اور اس نے جڑے سریے نے انہاں کی بالکل ثابت رکھنا، یہ بہوں مشکل کم ہے، اس وجہ تو اس نے ٹائم لگی رہیا ہے۔ اور اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ تساں کی دسیا کہ فنیشنگ نا کم جڑا او رہی گیا ہے، اور میرپور سائیڈ پر کٹنگ پروسیس جڑا ہے او بھی، جڑا اے لاسٹ ڈیز انہاں چ بہوں زیادہ لیبر اس سائیڈ پر لائی ہے، اور جڑا نا کم انشاءاللہ بہوں جلدی جڑا ہے میرپور سائیڈ پر بھی کمپلیٹ ہوئی جاسی، اور پھر انشاءاللہ نیکسٹ پروسیس وچ انشاءاللہ یہ کم لگا جاسی۔ تکو جناب، ہن کہ کافی زیادہ ٹائم ہوئی گیا ہے اور اذاناں بھی ہوئی گیا اور میں نماز پڑھنی ہے۔ تے ہن تساں کولوں جناب اجازت چاہساں، اور ٹائم تکی سکنے تساں، 7 بجی کے 23 منٹ۔ تے سامنے جناب لائٹاں آن ہن اور کم جڑا ہے وہ کنٹینیو ہے، اور تساں کی اتھا بھی آواز اچھنی ہوسی ڈرلنگ نی۔ اور انشاءاللہ بہت جلد جناب نیکسٹ سٹیپ وچ اسلام گڑھ سائیڈ پر کم سٹارٹ ہوسی، انشاءاللہ تساں کی او بھی ویو کراساں۔ اور میرپور سائیڈ پر بھی کٹنگ پروسیس جاری ہے، اور میرپور سائیڈ پر بھی کٹنگ پروسیس جڑا او اس طرح چلن لگیا ہوا ہے۔ باقی اس طرح تساں کی اگر اوور آل ویو ضرور تکانا جناب، تے کافی بندے جناب نے اتھا کھلتے انہاں نے تکنے واسطے، فوٹو شوٹو بنانے پے، تکنے پے ہو۔ شام نے ٹائم پر اتھا کافی زیادہ رش ہے۔ او ادھر بھی جناب بندے کھلتے ہیں، کچھ بندے ادھر اگے گئے ہوئے ہیں۔ یہ تکنے پے ہو، ادھر بھی موٹر سائیکل کھلتے ہیں۔ او تکو بھائی اور کتھا لے کے گئے موٹر سائیکل۔ او تکو۔ جی جناب، اسے نال مکی اج نے ولاگ کی اجازت۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ جڑا او پسند آیا ہوسی اور تساں کی اپنے سوالاں نے جواب جڑے او ملی گئے ہوسن۔ اور انشاءاللہ نیکسٹ جڑی بھی اپڈیٹ ہوسی اس نال لازمی شیئر کرساں۔ اسے نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔